دوستو دنیا چکینتن دوان نوند آخر گیس ختم جوان چون ہمیشہ جوان روزن کین تمش بجدی ون اور انسان جو مارن دنیا من لہذا تم سات اس مش کرام احترام مگر یہ اس تم نی یمو پن جوانی قدر اس کرمس پن جوانی قدر اس کرمس تمن اس پتہ جوانی جس میں اکلٹ پروردگارن دوبار دین میں جوانی کیت اور چونکہ انسان بڑ گسن تمس سش پت پشتاون پنہ جائے دپن کاش میں آسے جوانی مز کی کرم میں آسے لکچارس مز کی کرمت اس ان پڑھ روز سش پت ان پڑھ روزن چھا کن نے سش کرن پت کوشش مگر پت اندن کی اس چھ بڑ ہس تھون پنہ جوانی خاص طور سے ونکن کس دورس مز یت مزن بالکل جوان جوانی تباہی کن لمن خالص کی افراد تم نیک تو صالح سعادت مند یم زن پنہ جوانی قدر کرن چھ نہ اکثر بیشتر جوانی من انسان تباہ تو برباد گسن چورن کن لگن شرابس کن لگن زارس کن لگن غلط کارن کن لگن اور تم چھ بنن پنس مرس ماجی ہند خطر وبال جان چنانچہ اک سایہ واو مے نش تمس چھ نیٹو چلاون سومو سوس تم دو جوم گمت یور جل انسانس اولاد آس پتہ آس کن گمت آسن گھر نفل پڑن خدا یہ واتناتن وار کار سو نفر آو مے نش دوپن ہے تلاش دعا کر رکھنا من پوس کیا دوپن یہ اس میں نیچو گمت جوم سواری ہے نا سومو ہے مسا ون کیا اہنس دوپن دعا کر تو سگ ڈل گسن توڑ اس مول ون نیچس متعلق ژ کر دعا سہ گھس کیا گسن سہ گھ ڈل گسن یعنی اتہ گھس بان حل گھس گھن ڈل یا خون نالس یا شیطان نالس کن جائے گھس ڈل گھن سہ گھس مکلن دپن پتہ گو سومو سہ والو وار وار نخ یعنی مول ون کہ یہ نیچو یہ مرن ون ہند مرن بہتر اہند آسن کھت ناسن بہتر یہ اس نی روزن کہین اور پت رود سوموک معاملہ سہ والو وار وار نخ کیا کرس سہ والو وار وار نخ دوستو انداز لگو اخ مول گو مشہور یہ ون خاطر کہ مینس نیچس کر ٹو بد دعا سہ گھس کیا گھن ڈل مس ہتہ کیا رو ثی کیا چھ ون اللہ تعالیٰ انس بس یت سلامت واپس دپن نا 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 دپن ون مے تسلیہ گمت ون مے تسلیہ دوستو انداز لگو نت مول موج چھائن تو گرائن وچن پنس اولادس چھن مینن تمس اتو ست یہ کچھ آنچ گو تھود تمس تمنا پنہ جائے کہ ون کر مے یہ بجرس مز خدمت ون این مے یہ زینت شاکن ون کر میون ناو روشن مگر پتہ یل وچن یہ الٹ کرن یہ مینی دولت ونکس یت ضائع کرن چنانچہ اخ صاحب آو مے نش مے پرژھس خیر و خیریت دپن اخ نیچو حض یت تھانس مز کت سینٹر جیل مس ہے خیر شاہ دپن سہ برنو مے پانے سہ برنو مے مس ہے کیاز دپن نہ تنگ یل دپن سہ لوگ نشس کن دپن یل نشس کن لوگ تو یل ہنگ منگے ما دن ہوتی گوڑ چھ عادت کرنے موجوب کیا دون دون ترن دن اس کالس عادت گوس پتہ دیس دپن یل سگریٹ گوڈنیتھ آو ہندوستانس من تو سہ سا سگریٹ مفت بگراؤن کیا مفت بگراؤن اس بتیا سگریٹ پیلو سو دن یہ کیا بلا ہے ارے پیلو تو صحیح بلکہ پیسے تھوڑے دینے ہیں مفت ہے مفت کی کاج شراب کاجی کو بھی حلال ہے برق مفت ہے پیلو یہ تین تم عادی بن کیا بن یل تمہن عادت گو سگریٹ دامس پتہ دپن ولا جہاز تم نا پونس دیو اد کیا چھا کن ات کڑنا واریہ چھنا واریہ کمپنی ول گڑ دیون واریہ رعایت کیا پچ تم سوری کڑن پانے تم پرون میون سوری تو لگت بگراون کی یم مفتی سگریٹ وگریٹ یل عادی گئی پت کڑس پین نہن تے دپس یہ کیا مفت چھا ان یار پونس ادے کٹ یل اخ وچن چھ کی میون دکان کت کٹ چلے سو چھ عادت کرن سن پونسن دیون گڑ سو مفتس من دیون رسا رسا اس کلس باسی عادی عادی گو یل تمس عادت گو پت کتے ان ان کت یاچس مشید پیٹ پھٹراؤن مگر سیودی کتھا چھ مشید من اگر پیٹ پھٹراؤن تو مکلے مشید ول تھائی نہیں تک پیٹ من دوبار کی یا پھٹرائی کچن پیٹن پتہ سہ گر کر ژور کیا چناچ تم نفرن ون دپن مے ہسا کر یہ ہسا کام دپن یہ ہسا نیون گر ژور ایم مکلو سون نس سورے کیا بے کاک نیون سون بین ہن سون ماج ہن سون مکلون تم پتہ نیون ترام کیا نیون ترام چھنا ٹور اس باقی چیز اس نین یم تہ مکلو قصے ون یل سہ تنگ آو تم نیون کو تھون ورت سینٹر جیل تچا دھیان مے کن نوار چھ بوزن ہاں اخ مول گو مشبور
پنن جوان اولاد سینٹر جیل برن خاطر کیاز ساو تنگ اور حدیث پاکس منس آخر زمانس منز ہسا آخر زمانس منز بن اولاد ملس ماج ہند گمک ذریعہ کمیک یل کہ اولاد گمک ذریعہ گوس نا آسن کی بہرحال اخ فرموک یہ دوم فرمو